ከመይ ግን ኣነ ቐፃሊ ብመንፈስ ንምላእ ናብታ መንቀሊ ኢና ሓሳብ ክንመፅእ ዋት ኮል ኤፌሶን ሓሙሻይ ምዕራፍ እያታ መበገሲ ኢና ሓሳብ ዘላ ታንክ ዩ ተባረኺ ነጃት ሓፍተይ ዳሓር ክትምስክር ዕድል ክበኪ ኤፌሶን ሓሙሻይ ምዕራፍ 16 እምበኣሲ ቀንያቱ ክፉእ እዩ እሞ ግዜ ዓዲግኩም ከም ለባማት እምበር ከም ዓያሱ ዘይኮነ ከመይ ብጥንቃቐ ከም ትመላለሱ ተመልከቱ ምእንቲዚ ፍቓድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ዓያሱ ኣይትኹኑ ዝርገት ኣለዎ ሞ ብወይኒ ኣይትስከሩ ግና ኸብ መዝሙርን ምስጋናን መንፈሳዊ ቅንን ብልብኹም ብጎይታ እናተቐኒኹምሉ እንዳደረስኩምሉን ንሓድሕድኩም እንዳተዘራረብኩም መንፈስ ይምላእኩም ንኣምላኽን ነቦን ስለኩሉ ነገር ብስም የሱስ ክርስቶስ ኩሉ ሳዕ እንዳመስገንኩም ሞ ንሓድሕድኩም ፍርሓት ክርስቶስ እዙዛት ኩኑ ከምቲ ክርስቶስ ርእሲ ማሕበር ዝኾነ ንሱ ምድሓንስግ እዩ ሞ ሰብኣይ ከዓ ሰብ ርእሲ ሰበይት እዩ ኣቲ ናንስ ከምቲ ንጎይታ ገር ክንሰብ ክልተኣዞ እንዳበለ ንታሕቲ ገፅ መፅእ እንታይ ኢለ ኣለኹ መንፈስ ይምላእኩም ኣብ ሰለስተ ካታጎሪ ፈልየ ተዛሪበን የርአ እቲ ናይ መጀመርያ ካታጎሪ ብመንፈስ ቅዱስ ምሕታም ዝብል እዩ እንታይ ኢለ ኣለኹ ብመንፈስ ቅዱስ ምሕታም ብመንፈስ ቅዱስ ምሕታም መን ምልከቶ ኩሉ ኣማኒ ዘበለ ዳግም ተወልደ ክርስቶስ የሱስ ከም ተሰቕለ ከም ዝሞተ ከም ተስአ ዝኣምን ዘበለ ልካ 666 ቁፅሪ ብመሰረት ራእይ ዮሃንስ 13 ካብ 16 ክሳብ 17 ናይ ሰይጣን ዘበሉ ንምልክት ክኸውን 666 ማሕተም ከም ዝግበረሎም ኣብ ግንባሮም ወይ ኣብ የማና ኢዶም ትሕቲ ቆርቦቶም ከም ዝቕበር ልክዕ ምልክቱ ከዓ እዚኣቶም ናይ ሰይጣን እዮም ከም ዝበሃል ጀሚሩ ከም ዘሎም ሃገር ኣሜሪካ በሉሽ ወደ ናብ ካል ማለት ኖርማሊ ምዕቡል ኤሌክትሮኒክስ ብዝመስል ዮ ኣብ በዓል ኣሜሪካ ኢኖ 2020 ኣይዲ ኢሎም ዘጥርይዎ ዘሎ ናዊታት ክመፅ እዮም ወይ ኤፍኤፍኤፍ እንዳበሉሱ እዩ ቢስት ባል ሽዱሽ ብሓፂሩ ኣብ ዮማ ናይ ኢዶም ወይ ኣብ ግንባሮም ተሓቲሞም ማሕተም ራይ ዋንስ 13 16 ሳብ 18 ርእይዋ ወይ ኣብ ራይ ዋንስ 14 ካብ 14 ተርኢናያ ማሕተም ዘይብሉ ኣትብል ማሕተም ዘይብሉ ወይ ራይ ዋንስ 20 እውን እቲ ማሕተም ዘይብሉ ኣይቅበልኒ ክበልዕ ክሰተ ኣይክእልኒ ትብል ናይ መን እዮም ማሕተም ዘለዎ ማለት እዩ ናይ ሰይጣን እዮም እዚ ማሕተም እዚ ኢለኩም ካብቲ ሓደ ትርጉሙ ናይ ዋንነት ምልክት ኢልና ነርና ኣብ ደሰይም ታይም ሰይጣን ካበይ እምፅዎ ኩሉ ዝገብሮ ዘበለይ ኩሉ ዝገብሮ ዘበለይ ዋላ እቲ ኣብ ግንባር ዝበሃል ኣብ የማናይ ኢድ ዝበሃል ካብ ዘዳግም እኮ እግዚኣብሄር ነቲ መፅሓፍሲ ካብ ክልተ ዓይንካ ማእከል ማለት ካብዚ ካብ ግንባርካ ኣይትፍለዮ ኣብ ኢድካ ካ እሰሮ እኮ ኢሉ እግዚኣብሄር ዋላ 666 ከምፅዎ ከለዉ ግንባርን ኢድን ፈልዮምሲ ናቶም ምህዞ ኣይኮነን ካብቲ መፅሓፍ እዮም ኣምፅኦሞ ባይዘወይ ኣብ ታሪክ ካብ ሰማይ ካብ ውድቀቱ ግዜ ጀሚርኩም ክሳሕጂ ሰይጣን እግዚኣብሔር ዘዝገበሮ እዩ ክገብር ዝደሊ ዋደ ባይብል ሰይስ ካላ ካልኣይ ቆሮንቶስ 11 ምዕራፍ እኮ ሓሰውቲ ክብል ከሎ ብዛዕባ እቶም ሃዋርያት ሰይጣን ከምስል መልኣኽ ብርሃን ይመስል ፀሊም ኮይኑ ካብ ቦታ ክድሎ ኣይመፀን እዩ ከምስል መልኣኽ ኤቨሪቲንግ ኣብ ባይብል ተን 10 ተኣምራት ትገብር ከሎ ሙሴ በታ በትሪ ገይሩ 7 እዮም ገይርዎን እዩ ሰባት ናይ ኣምላኽ ክመስሎም ጠንቆልቲ ገይሮም እዩ ካፒ ኢድገብር ማለት እዩ ኩሉሻ ኮፒ እዳገበረ ድመፅእ ስለዚ ማሕተም ከይተረ ካብ ኣምፅዎ እግዚኣብሔር ናቱ ዘበለ ማሕተም ከም ዝገብረሎ ንፈልጥ እዩ ሓደ ሰብ ክርስቶስ ከም ተሰቕለ ከም ዝሞተ ከም ተስአ ብልበይ ኣሚነ ብኣፈይ ከዓ ተኣሚነ ዝበሉ እዋን መፂኡ መንፈስ ቅዱስ ይገብር እዚ ናይ የሱስ ክርስቶስ ኢሉ ማሕተም ገብረሉ ሲል ተሓቲምካ ኢ ከበቅ መርገም ሓጢኣት ክፍኣት ከይኣትወካ ሓጢኣት ናተይ ይክብል ከሎ ኣይኮንካን ሰይጣን ናተይ ይክብል ከሎ ኣይኮንካን ዓለም ናተይ ይክብል ከሎ ኣይኮንካን ሰባት ናተይ ይክብል ከሎ ኣይኮንካን ማሕተም ኣለዎ ፀሓፉ ማሕተም ተገይረለ ይብል ኤፕራታሴ ካራድያ ኣም ሲል ማሕተም ተገይረለ ይብል እስኪ ኣሎ ብዕንትኹም ኣይረኣኹሞን ትውሽጣዊ ሰብኩም ማሕተም ተገይረለ እዩ ኣስቴር ሽማ ተላ ውሽጣዊ ኣስቴር ኣላ ደጋዊ ኣስቴር ኣሎ ሕነሽም ተሎ ውሽጣዊ ሕነሽም ኣሎ ደጋዊ ሕነሽም ኣሎ ፌበን ተላ ውሽጣዊ ፌበና ደጋዊ ፌበን ይነው ተክለ ተሎ ውሽጣዊ ፌበና ደጋዊ ፌበን ከዓ ደጋዊ ተክለ ከዓ ኣሎ
ንስኻትኩም ማለት እዩ ውሽጡኹምን ደጊኹምን ኣለኹ እቲ ውሽጣዊ ሰብ ናትኩም ዓይኒ ኣለዎ ኢድ ኣለዎ እግሪ ኣለዎ ሙሉእ ሰብ ኮዩ ሙሉእ ሰብ ኣት ይገብር ኮዩ ሉክ እቲ ውሽጣዊ ሰብኩም እንታይ ኣለዎ ማሕተም ኣለዎ ማሕተም ኣለዎ ኣብዚኣ ሓሙሽተ ነገር ክዛረብ ኣብዛ ማሕተም ጥራይ ስምዑኒ ሓሙሽተ ነገር ክዛረብ ሓሙሽተ ነገር ክዛረብ እዚ ማሕተም ኣለዎ ንብል ዘለና ብቋንቋታት ይፀሊ ኣይፀሊ ማሕተም ኣለዎ ካልኣይ የገልግል ኣየገልግል ማሕተም ኣለዎ ሳልሳይ ይድከም ይበርትዕ ማሕተም ኣለዎ ራብዓይ ዛ ማሕተም ይዛረብ ዘለኹ ራብዓይ እወ መንፈሳዊ ነገር ከምቲ ዝድለ ይረዳእዮ ኣይረዳእዮ ማሕተም ኣለዎ ሓሙሻይ ኣብ ጎይታ ሓንቲ መዓልቲ ግበር 40 ዓመት ናይ ማሕተም ፍል የብሉ ሓንቲ ማሕተም የደናት ሕጂ ብጣዕሚ ስምዑ ኣብዚ እቲ መንፈስ ቅዱስ ትበሃል ብዓብኡ ተኣካል ኣትዩሎ ኣብዚ ሚስ ኣንደርስታንድ ከይጋጥም እንዳብርሃኩ ክመፅ እየ ገለገለ ሰባት ክብሉ ሰሚዐ ኣለኹ ምህሮታት ኣሎ ብዙሕ ምህሮታት ኣሎ ቅዱሳን ደኮፍልካ ምርዳ እዩ ደድሊ እንታይ ብላ ኣለ ሕጂ ኣሎ እዛ ዕርቡን መንፈስ ትልባዕላ ድብልዋ ነገር ኣሎ እንታይ ከዓ ገለገለ ኣብ ጌሸሉ ድቆኖ ክወዲ ኣሎ ሓደ ነቢና ብለኒ ነይሩ እዚኣ ዝተፀጊመ ብለኒ ነሩ እንታይ ትዕርቡን እንታይ ገይሩ ትርዲእዎ ፀኒዑስ ሕጂ ኣምላኽ ሲ ከምዚ ፈየ ብለልካ ተወሰነት ፓርቲ ይድበካ እግዚኣብሔር ድሓር ምልእ ኣብላ ስመፀ የሱስ ክርስቶስ ክመልኣ ከምዚ ከምኡ ይኮነ እታ ዕርቡን ትብል ደላ እንታይ ኣ ትብል ታቃል ተርኣየልና ሮሜ 8:23 ፍላይ ስጋና ሲ ትብል ዕርቡን ኣቀዲምካ ትሕልፎም ድሓር ሙሉእ ከም እመነኒ እዩ ዕርቡን ኮ መእመኒ እዩ እመነኒ ክኸፍሎ እዩ ብምሉእ እዩ የስ ስለዚ እንታይ ሮሜ 8 እቶም በኩርናት መንፈስ ተቐበልና ኣነ ንስኻትኩምን ከድሕነኩም የ መንፈስኩም ኢሉ ከናግፎ የ ንመንፈስኩም ኢሉና ዝተናጊፉ ኢሉ ጳውሎስ መንፈስና እዚ ካብ ተናገፈ ኢሉ ብዛዕባ ስጋና ተዛረቦ ክልወጥ ይድበሎ ኹማ ክኸውን እዩ ዕርቡን እንደኹነና እዚ ይድበለ እምበር ተወሰነ ወንጌል ዮሃንስ 3:34 ብዛዕባ ክርስቶስ ክዛረብ ከሎ ኣምላኽ መንፈስ ሰፊሩ ኣይህብኒ እሞ ወንጌል ዮሃንስ ርእዋ 3:34 ኣምላኽ መንፈሱ ሰፊሩ ኣይህብኒ ስለዚ እቲ ኣካል ዝኾነ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኣሎ ምንመን ንኩሉ ኣማኒ ኣብዚኣ ብጣዕሚ ተጠንቀቁ ማለት እዩ እቶም ብቋንቋታት ትፅልዩ እቶም ብምግላፅ ተገልግሉ እቶም ማይ ሎርድ ተጠንቀቁ ማለት እዩ ኣነ መንፈስ ቅዱስ ምምላእ ደንጌ እና መንፈስ ቅዱስ ምምላእ ምስ ደንቀቁ ብጣዕሚ ፀሊ ደይከድክዎ ቤተክርስትያን የለን ደይከድክዎ ኣገልጋል የለን ሓደ እዚ መሊ ኢሎምኒ መጀመርያ ማለት እዩ ሓደሽ ኮይና በቃ የለን ንዝሕዝን ከዓ እንታይ ዓርከ ይቀዲሙ ተመሊ ኣብ ጥቃይ ከዓ ማንታሳ ፕራፋሳ እታ እግዚኣብሔር ኣነስ ገለ ነገር ኣለኒ ማለት እዩ ፀላ ኣይፀሊ ብቋንቋ ብላ ኣለኹ እቲ መንፈስ ቅዱስ ባዕሉስ ኣብ ውሽጢካ ኣሎ መንዳ ኣማኽረካ መንዳ ዕለካ መንገድ ፅድቂ መንበርሓካ መንዳ ካብ ዓለም ፈሊካ መንዳ ጎይታ ክትብል ጌርካ ናይ ምምስካር ሓይል ኣለካ ፀጋ ኣለካ ቅብኣት ኣለካ እቲ መንፈስ ባዕሉ ኣት ስለ ዘሎ ብቋንቋ ፀላ ኣይፀሊ የ ድብል ዘለኹ ብኤክስትራ ብቋንቋ ምፅላይ ክንርአ ኢና ድሓር ከይደ ኣብ ደይከድክቦ ቦታ የብ ገለ ነገር ሰ ኣለኒ እቶም ብቋንቋ ደይፀልዩ ስምዑ ንብዚኣ እቶም ብቋንቋታት ደይፀልዩ ኣብ ክምላእ ከይደ ክምላእ ምስ ከርክሽዑ በቃ ሓደ እዩ ምሰበለኒ ትፈልጡ ዲኹም ማይ ሎርድ እንታይ ለመጀመርያ ታንታ ብልጊ ታንታ ሳዕጂ ርስዓኒ ኣብታ መፅሓፈ ፅሒፍ ኣለኹ ታንታ ብልጊ ታንታ እዚ ኣታይ መሲልኒ ትጠፍእ ትኸይድ ድወስ ከምኡ ኢሉ ይጠፍኣካ ኢ ከዓ ሰሚዒ ምህሮታት ከሎ ትምህርትታት ተመክሮታት ብዙሕ ኣሎ ክንዕርዮ ዝግባኣኒ ኣነ ሓደሓደ ግዜ ኮፍ ኢለ ባዕለይ ኣየናዮም ክትዕርዮ ኮንታምኔት ድኾነ ብዙሕ ትምህርትታት ዘሎ ገሊኡ ኸ ጥቕሲ የለን ግን ድለመድና እዩ ዳሓር ታንታ ብልጊታንታ ጥራይ ድብል ኣገርመኩም ተወልደ ዛዕበ ኩሉ ሰንበል ነጊረኩም እየ ኣውቶቡስ ክወስድ ቁፅሪ 12 ራሸ ብድሕሪት ኣብቲ ናይ ላዕሊ መድየብ ክብድ ይበሎ ኣሎ ሰብ ኣይዛረብኒ ኣብኣ እዚኣ ከይትውሰድ ማለት እዩ ሓብኤ
سبنتا يتقبر تانتا بنيكي تانتا تانتا ما تشوش دبلا قلي دي مستنير قزانا قد مئتاونا قزانا قد مئتاوي كشنا لنا كشنا لنا تقادا دي ما ندي نسدراخي نقركو أبتخشناتي إيه كي توسد تانتا بنيكي تانتا تانتا أسوط رايا شاقل نمسي لكم أو دكي ساسيد لكم دلوخ نقوه تسقلوس ألا دي تسيئ مجمري مجمري ألا دي تانتا متيا كم زعين التمرت اللو لكم ألو كم زعين التمرت اللو وخي إلوا خمس بلا حدا حونا عديش تخمس اللي اللو بقى الدواي مع الباستر برغت كسلي نفت حدا بتسلي نفت حدا خامت وخي إلوا إلوا كم زعين كم زي ترينينج دو مسلنا سبات علينا بزعب أسفيحي أسفيحي كزارين سلازي تمجمري يا مالتي بمنفس مملا كنزارب كلنا تقدامي محتم كنزارب كلنا تسلى اي تسلي تحجم كخ زون بقام قطع دي تسليو سلست عبيت نقلات كنزارب كو سمعني مولو منفس كل زبال او اشتغمان بك كهان تسابكم كبرتعكم كمخرقكم كمعدكم كلاي من نمتقم يلن انت تمليكم بمنفس بقام قطع لكم سنة تلي تمليكم كأ قلت لنا دو احنا بادو دينا كم حتي اتنيا ويا غانت خمز لكم ديت سوره مرجم خمز لكم غيركم رؤسه ما يسالوا ثالث هاي كابت حبرت اسب كابت بنتكوستال حبرت اسب وي كريستيان حبرت اسب قالوا غودلو زل لكم كوينكم ني حتي اتنيا سمعيت وي كابت محاتكم قال يو نو كسم معكم يولسكم كاهم او كسم معكم تغوروا يولكم جيجا لك ثانك يو تحاتي منا خلنا كلنا تحاتمنا تخليت عينت اذا تحاتمنا لا دلو حجي زي تخليتي تبلنا يا دحري نذا تحاتمنا فيري سيريس ثلاثه شمالوا ثلاثه شمالوا منفس قدس تحاتم كاتبحال ويكا قلنا لنا ها تغسل لنا افيسون 1 10 3 افيسون 4 20 9 30 دحري تمليسكم سمعوا كثلاثه شمالوا وي منفسك استحاتين بحال وي اوش تخرسوس اكل تطميقو بحال اوش تخرسوس تطميقو بحال بخرسوس تطميقو بحال لذي اخا غلاطيا 3 26 شمك 28 تن يدنايا تومنا غويتا زبلنا اب كرسوس تطميقنا ينات وي قداماي قرنطوس يا 10 تخلته 10 3 سخا انت يا تمت قدسا نحنا كلنا ابالات كريستوس تخونا اكل كرسوس تخونا أكرسوس تكوننا تتأميقنا إنا أتم زي أبي أرسل مسجنا يخون سيزق أدام أنتن تحاتي ميبهال وي أوش كرسوس تتأميق ميبهال وي دحينو وي تتقبل ميبهال بك أصاب زي تو ديز نسا نحي تغالي تتمت انتا اللي لنا زي أبي أرسل مسجنا يخون بمنفس قدوس متما كن كتل سلزهنا نسانا تنحو بهواري حنا شيم تداليو زليكا فيديو تات باغو متانك متصاكو نزا ايا صندوق و اذا دول طوقو نسفح قال صقا فلطت مس تداليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف وي مجدد حرجت kebronministry.com ناي مسغبا حبريتا كترخبو وي ابتحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمسغبو كم اتخلو اند حبرنا كم اون بهواري حنا شيم تداليو مصحفتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري يرخونا إذا نايت أقا أقل قلوت نبوزحات متان كبتسه إجامكم بممركات تخافال إزبارخات كتكونو اتداليو نايزي منستري بارتنشيب ويحابيركم عيات متان كتكونو أب كيبرون بارتنشيب @gmail.com بمصحاف وي بزاب سكرين زولو تليفون رخونا نسخاتكم بروخاتيهم أبتئة منفس قدس محتام دبلنايا من يزحات منا منفس قدس متيد حتمنا وانا جباراي من يلنايو هولي سبيريت منفس قدس متيو سيلد انا منفس امنفسنا تيخون يحتمنا رومي شومنت افتا محتم يدلهو رومي شومنت خب 10 4 7 10 6 تاتبل ولود املح مخنا يا ولود املح مخنا اتمنفس منفس قدس مش منفسنا خويني اذا مسكرنا او قاتلي تسلمات ولد املاخ خابلك امت تحاتم كاي خابلك اما حتم يدلو حجي وي غلاطي 14 ولد سلازخنا خا نتا ابا ابو ولد صوعو منفس ودنا بلبنا لا اخو ثانك يو وي رومي شومونته
يس كاب شعته اتمنفس ودو زي بلغنا ناتو ايكونن ناتو ايكونن زي ابو ملا تهلني لنا ودي نحج منفس محتام اتمقى منفس قدس تخليتي ان رياء تخليتي ان رياء بمنفس قدس متماقيو بمنفس قدس متماقيو افتا محتام تهلني تحقو السلام كابزح كلنا لنا بمنفس قدس متماقيو إذ كلا أيل من مديو. أب تاريخ بيت كريستيان أب دحلفنا يبع الكالفين موفمنت إذا خلت يتمكرت هتزي حدا يو إلى مسلم زنك أسا أصل نيرم حجون زنك أسا أصل له نون حدا منفس محتام حدا منفس متم حدا زولو قالو أنت أي تقولون نزي أم سبعة صحتت أي تقول أنني كم أمبرازر دافر دقر تكو بتازازار مني دفردن الكزار نو مرد امسي كما يكون حونا باولوس نمترغامو كبير كلام بيرنالو بيتروس تايلو اي تردا ان حونا باولوس قال اتم قل بعلم ترغمو ولو لا تام لخ زهو طباب يلو زيوم تام ناتو مرد ايتو اي ريسبكت جنزيا منفس املا خلوم دو يس قبا ادو يس نا اغزابير نغير خلوم دو يس ابت مرد تخف كمزي اب اسحد يكون كدسان كدسان نبا خاز زي ما جبلنا مغبار اي منفس قدس متما ازي اكن قال لممديا زي قال لممديا ده طمقنا منيو يسوع كريستوس بعلو ماتيوس 3 عرفتنا قدامي زي طمق من يلنا ده حتم ده طمقنا بيس مني منفس قدس قلنا يا غلاطيا 3 26 قدامي كورنثوس 10 تغلط 10 3 قالاتي قولتي حصلت عسرت غلطي قالو مالك تخليتي بمنفس قدوس متما بمنفس قدوس متما قريوا بمنفس قدوس متما غنتاي منفس قدوس متما غن من يتطمق ابزيا يسوع كريستوس ماتيوس 3 10 حدا اسخاتكم بما يتطمقوا لهم بمن انت يتطمقوا لهم بما يتطمقوا لهم تمنفس مسمتقنا او ماي لورد انا صراحه ساعون خصو رايك اني مغويتا مسمتقنا اسو بمنفس قدسن بحاون كتبوك مندت ماكا منفس قدس ماكا طنقتاي مالوت يبعلو طنقت مالت بابتيزو كابزبن اوريجينال نايغريك قال يمتي متحف قدس تگرينيا يتاباتكون حدش كده انت 30 شعتن متحفتي بغريخ انت تصحفن اب جلجله ارامايك ورد اللون بعل طاليتا قومي زبل بعل الهي الهي لا ماكس بكتاني دبل بعل افاتا تفتح دبل املاخي املاخي نمنت حد كان الهي الهي لا ماكس بكتاني ويدما طاليتا قومي قومي كوم حرنيات بس تري والله دوبليا السيميا تصال سيترا افاتا تفتح ازيتات ناي غريخ قال ايكونن ارامايكيو ارامايكا ابتي غزيت معول قانقواي بتعم معول قانقا مالتي ثانكيو بولي كيدان كابزا فترات كسا ميكياس ميكياس دلوا إذن سلسان شعاتن واتي كون سوري سلسان شعاتن مصحفتنا بولي كيدان بي إبرايست إسران شعاتن مصحف أسني حدش كيدان كأ دي غريخ انت تصحفن سلس غريخ زن ببسب بطعمي ده هنصو مالي تحدش كيدان سلس تايبلا اللوخ أب أ باب تيزو مالت تاي مالت باب تيزو مالت أب غريخ بحادة نقر متما ويا بحادة نقر مقتاو أنا أبزا غزا اللوخ بزا غزا زيادة تأميق اللوخ ليترالي أزار أربع خمز اللومش أب عدنا كل شيء تدقى قام كأمنا كام تسعرتين أنا بتوع بحسب كاري خاطة أمك أنت اللي خلو وبزر بقى كاري خاطة أمك أنت اللي خلو مالت أب نات كحسب وزر بقى ملو بملو كتقتوا أن اللي خاطة اللي خلو مالت أنت كمل لقوي أنت كمل لي thank you بعطيزو مات ويتم كات مالت بحدا نجر معبلال وي أب حدا نجر مقتاو انديو كم تدا أخوينو نحنا تا قدامي تلنا أكرسوس تأميقنا مالت أمن أتينا مالتي أوست خرستوس هوتنا تسويرا معس مستحتمنا تسويرا قالوا سيسال استحدن كل التنكسع سلسته هوتكم أوست خرستوس كينا بعملخ تسويرا لنا أتي أمانتي بك لوك إذا خليت متأمع كأ يسوس كريستوس يمتأمو من ده تمغلنا لنا يسوس كريستوس يمتأمو نمنفسنا ها بمنفس قدس جريت أمو نمنفسنا بمنفس قدس جريت أمه أو هاليلويا بتعمسهم عني ملكته خم تتأمقنا جنزا خالقتي
بقانقاتات كن زاربا لنا بقانقات زيت زاربا سب بمنفس تحتيميو منفس كرس أوشت الله جن منفس كرس أيتة أمقان منفس كرس أيتة أمقان منفس كرس أيتة أمقان سلسل بقانقات لزي زار سلسل منفس كرس متأمقان ليو إلنا تزاربنا نيرنا زعبازي رئي الله منفس كرس ما قبرها وارد حدا حموش تيل الله سخاتكم أنا مسكركم بمنفس كرس كنتم ما أيهم يلوم قبرها وارد حدا حموش بوست قبروا سلزوخانا خاب قبرها وارد كل تربعته they began to speak in tongues at the spirit gave them utterance or at the spirit gave them words كم ذهبهم كزارو جمرو كلهم بأنقاطات كزارو 227 أب حدا خوينهم قبرها وارد حدا عصر تربعته ليستم بوست قبرو قبرها وارد حدا عصر تربعته أو داتهم أو ولدهم بحس ولا مريم أدقوا تيسا أونيرا مالت كلهم بمنفس كنس تمليهم تما أقل لسان حوز مسل ترأيهم كلاتهم كأبو أنقاطة تزاروا كن دي عينة أنقاطة تزاريهم عصر تحموش عينة أنقاطة قبر هوارات عصر تحموش هم أيلهم كبر بعد كاب حموش جميلكم كساب عصر تحدي قبر هوارات كلتا كاب حموش عصر تحدي تريهم نحنا سب إنجي نحنا سب جبسي نحنا سب ليبيا نحنا كبر حق مصر نحنا نب أيهود من زمت أنا دولو عصر تحموش عدد تقيسهم الله كاب عصر تحموش عدد موتوا بتع عصر تحموش ناتهم أنقاطة تزاريهم yes إزي منفس كرسة أمي خون بها تاي تقوم اللووتين ناقل بقانقاتات مثل لاي مزحف تحف اللوهو مالك عانتو يندلي علينا تون نوركم كزارب زعبا تذكري والحرا ذكروني تذي إزي جب منفس كرسة أمي تاسال سيتقن تاسال سيتقن حجي كنديك زي خاب منفس كرسة حتم حانسا حانت معلتي يس او أموتت أمي أنا قيم قانقام زرابا جمركم نون بما إذا خاتت أميكا منفس كرسة أميقو وهم قاتل يسألي لنا سوري نتصور تمرت سلس خونا مالتي نفل عليو حطو تاتكم دحر زا عنفس كرس دملكت مسود دقنا لوم ما عالتق تحطو جمريخ thank you تخاليتي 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 إلى الله تاسال سيتي كنديش عنا بمنفس كرس نحتم حنسا تخاليتي كنديش عنا بمنفس كرس نحتم حنسا كنديش عنا بمنفس كرس نملا نبل قال جن كل جزي كل جزي تمرتنا خاصي حج نزم ملا قال قاليو أختنا منفس كرس متمع كامل أمي بلي يتكم اليوم تخلصي إنترتين جالي مالتي أبزنا أختنا تكم اليوم زي أجن being filled أتبل أختنا إنجليش تا amplified version تري هما post war لينيرة إلى نيرة أيه زي ما تعرفش أنا مهارة درنا جن كل شعي ملاكم كل شيء يملأك ما علته وتملؤه ما علته وتملؤه موبايلكم ويتفلي أول إلكترونيكس نيتوصل ساعات تري تملؤ تري كل يوم قال عتات نيم علته نملؤنا له تري يكون يشارج خم تقولوا كل شيء منفس يملأكم منه كل شيء منفس كابي يكاب سماي نو no. أوش تون كتحطه مخلوقهم كنا زعاته ومنفس قدوس نمنفسكم سما علته وحيل يهبو في اللي تايل نيره أبتع قدامه تيل نيره ها أما منفس كايسر راح تصير راح تسلام تعرفت بقولوا قبلكم اللهو أنت منفس بس مسألة أما تاجر نفس خان سجع خان كي تعرف يمل أمه نقدام واتس مالتي زي أبي أرسل مسجنا يخون زي أبقي لهم كي تقول روت خلي يخون كم يجي منفس بس كات عليهم الله دخل حدا ويبغى قطعة كتل تخ جبر لنون كات مسح فوتي خزارة في جمرية مالتي يا سأزق أتسأل تسأل سيتي أتسأل منفس بس كمل لا كما يجرخ أن مرأينا إذا نيري أنت تملي إنا قد تقلب منفس كدسي أبي وطنا تيخولي لنا تمالي قال أملاخ نمقبار حي لركب محر زبل هاب زبل نمتا يتقصن دلوخ نسب زخوف دوم مالتي ويد ما I don't know نفس نبت أكا كم نسخ أفقر دبل اتبك أنا حدف من الوطرة كن قو روست هاي نقبر حي نركب إلي دم عند خليتي نريئة تبعتنا يعزز تبعتنا يعزز تبعت نخون نحاتيات حاتيات نتسلكي تسلكي نني أملخ نني أملخ نني سيطان نني سيطان نني سب نني سب كنبل إذي كونعو إذي خاء جيجا إخنبل ترد أن أمنة زرخب نيا مقلات تنزارب أوفشالي بول دوت قبر النام دم برستي بلك أنا الزارب دلخو تبعاتي دفرت هيكم تبعاتي دفرت النبين
تبعت نتتقل تلك حقي تبعت نتزبر هالك حقي تبعت نتمنفسة ونقر حسكا دوم ببال إيو دفرت جن كالي تعرفي إيو شمت سلاميو نوت إيو كم دريت كان نتلاع عكام خالي إذ دفرت أنا زارد الله أبتل قول خزارة وتبعت مالت زي أبي مالت كستايري والحواس نايس قانا قرد يقول له تبع إيقابرك مكياس مكياس سلستة شمونتة بوستي قول حدا سب مكياس سلستة شمونتة أنا قنا نياقب بدلو نسرائيل كا حاتياتو كنوغرو أه؟ بمنفسك زي أبيير حيلن فردن تبعتن مليئ الله مليئ الله مليئ الله تبعتهم تخون تمالي ويكبر سبت الوان نباركم لما تخون قويتا تقبل حتى أتبلع لي خلنا تبعو حتى أتكب ودعون لك زي إيماني تمالي ووايت أقام زخمي حلفو تلنباركم لما عالتي هي سعري أنا تقول كل تنقر تمالي أوي كورونا فيروس نسب قدام يصرح صرحنا كورونا فيروس منفس فيروس كله خمان ترى يكون كون دخل زمان فزي قدام يصرحوا عصابات فرحي قدام يصرحوا فرحي دوغوني حنت حفتي بقدامي بس انا حميمة انا حنتي دلني شما متكاس نعيطة يا دولات اللينا هزغن مكم ينو وات هابن ينو وات هابن كورونا فيروس مسيل وات حما نعود تريد قبر زو وصلته من النورمال أبقال أقلي بالله مالتي أملخ ردي إنا به والدولة كل حجز بحر رأيه كورونا فيروس كابتحاد السرح وصرح فرحيه تبعت مليء وقفه يا أبي كرد أمني حلاويه كبل دخل كتسال دم الله أسب راي كتسال دم الله أسب سيطان نظام تو حساب سبات نظام تو حساب أو ماي لورد جيسس تبيعك زي أبير مسحيو رد أيه يسب كتاكي قو تبيعنا يلو باولوس إبراهيم عسر سلسة حموشتة منفس قدوس أوشتو كتالي دم الله سبيو زغبركم تخاتا تلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهبني هيواتي كبودة اللي أمونا ينسحات صالوت كتالي دم اللي اتولو إذا أنا زولو قال داد دحرة دقمنا وكرنو أملاخ نغرا قويتا يسوس يمسكنا كالوخ الكاغ سمع جزيز تزهب كاني أنا حتي أتنياي جناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بعافيكا يمسكرا اللخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبكا اللخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كويني بسم يسوس آمين